هن قوم جو ڪجهه ٿي سگهي ٿو پيو پاڪستاني خصوصي پاڪستاني قوم جو ڪٿي نلڪي مان پاڻي نڪرندي ڏسندي ان کان جيڪو آهي ته پنڻ شروع ڪٿي وڻ مان هاڻي جڳ نڪري ٿي ڪنهن پنجاب جو سين آهي اها ويڊيو ڏسي سگهو ٿا پيا ته پنجاب ۾ ڪئي وڻ کي جيئن مثال طور ماڻهو ڪوئي ڪهاڙي سان ڪٿي ڌڪ هڻندو آهي ته اتان جڳ نڪرڻ شروع ٿي ويندي آهي ته اها ئي جڳ کير نما نڪري ٿي پئي ان کي سائين ماڻهو اتان بوتلان ڪوئي ڪجهه ڇا کڻي ڪري جيڪو آهي ته اتان کڻي ڪري سائين هي شفا جو در کليو آ اسان جي لاء اڙي الائي ڪاڏي هي گمراهه ڪري عوام کي جيڪو آ نه هي پڪو پڪو دوزخ جي طرف اسان کي وٺي ٿا وڃن. هن قوم جو ڪجهه ٿي سگهي ٿو پيو پاڪستاني خصوصي پاڪستاني قوم جو ڪٿي نلڪي مان پاڻي نڪرندي ڏسندي ان کان جيڪو آ ته پنڻ شروع ڪٿي وڻ مان هاڻي جڳ نڪري ٿي ڪنهن پنجاب جو سين آهي اها ويڊيو ڏسي سگهو ٿا پيا ته پنجاب ۾ ڪئي وڻ کي جيئن مثال طور ماڻهو ڪوئي ڪهاڙي سان ڪٿي ڌڪ هڻندو آهي ته اتان جڳ نڪرڻ شروع ٿي ويندي آهي ته اها ئي جڳ کير نما نڪري ٿي پئي ان کي سائين ماڻهو اتان بوتلان ڪوئي ڪجهه ڇا کڻي ڪري جيڪو آهي ته اتان کڻي ڪري سائين هي شفا جو در کليو آهي اسان جي لاء اڙي الائي ڪاڏي هي گمراهه ڪري عوام کي جيڪو آهي نه هي پڪو پڪو دوزخ جي طرف اسان کي وٺي ٿا وڃن.